بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں ہاں محمد، تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے ہو مائی ولیج لائف۔ اڄ دے ولاگ وچ اساں تہاکوں ݙسیسوں کہ اپݨے تلیں دے حوالے نال ڄل تے تہاکوں وزٹ کرویندوں۔ تل ساݙے پاݨی لیسوں ہکوں آخری، آخری لوا تے ہکوں مطلب کٹائی کریسوں تے ڄل تے تہاکوں ݙکھیں۔ اے تساں ݙیہدے پئے ہو تلیں دی پوزیشن، زمین بالکل خشک تھی ڳئی ہے۔ اتوں اے جھڑ وی ݙیہدے پئے ہو تساں، جیڑھا بادل بݨے ودن، کیونکہ بادلاں دی وجہ توں اساں انہیں کوں پاݨی نہیں ݙے سڳدے پئے۔ ݙوجھا تریجھا جیڑھا ہے، اساں سوچے ایکوں پاݨی لینوں، آخری پاݨی لا تے فائنل کرینوں، لیکن اساں ایکوں پاݨی نہیں ݙے سڳدے پئے۔ بادل، سولر the system the set up ہے تے بادل دا اے حالات ہن۔ اساں ایکوں پاݨی ݙیوں تے انشاءاللہ کل دے ݙسیندے پئن بارش وغیرہ، بارش تھی ویندی ہے تو فائنل پاݨی لڳا ویسی، کیونکہ چری ہے، زیادہ پاݨی اساں پاݨی لوں تے اے سک نہ ونڄے تے تاکہ اے چری، اے زمین ٻہوں ہارڈ ہے، پاݨی ایندے وچ کھڑ ویندے۔ زیادہ بارشاں تھی پون، انہاں نقصان ہے۔ تے کل دا جیڑھا ݙیکھ تے اساں حساب کتاب کر تے اپݨا ہکوں جیڑھا نا پاݨی لیسوں۔ تے پاݨی تے فل آیا پئے۔ ڈڈی دی تساں پوزیشن تے فوکس کر تے ݙکھینوں۔ اے ڈڈی دی پوزیشن ہے۔ تل ماشاءاللہ ٹھیک ہے۔ انشاءاللہ جیڑھا نا ہکوں پاݨی لا تے ہندی کٹائی کرینوں اور ولا ݙیکھسوں انشاءاللہ صورتحال۔ اے ݙیہدے پئے زمین بݨی پئی ہے چاولیں دی، تے ایݙے چاول کاشت کریسوں، او وی تہاکوں صورتحال ݙکھیسوں۔ اجارہ پٹ تے ایݙے چاول وغیرہ رہا ݙیسوں۔ تے تل دی کٹائی دے بعد ایݙے ہل وغیرہ مار تے رکھ سٹ سٹیسوں۔ بھلا جیڑھا نا اتھاں اساں ڄیٹھی کݨک رہا ݙیسوں۔ تے ڄیٹھا کنوں لائی اساں ساریاں زمیناں ساݙی تے اساں کشا کیونسے رہیندے پئے نہ ٻاجھری، کیونکہ انہیں کوں زمین کوں ریسٹ کروا تے بعد وچ اساں جیڑھی ہے نا انہیں ڄیٹھا کنولا تے ڄیٹھی کݨک رہیسوں۔ اے ہئی اڄ دا سارا ولاگ۔ تے تہاکوں اساں تلی اپݨی ݙکھائی ہے، ٻہوں گھاٹی ہے صورتحال، تساں ݙیہدے پئے پھل وغیرہ سارا سٹ ڳئی۔ تے ساݙی ویڈیو پسند آوی، لائک کریسو، فالو کریسو، بیل آئیکن کوں لازمی دبیسو تاکہ نویں آوݨ والی ویڈیو تہاݙے کنے بر وقت پڄدی رہے۔ اللہ حافظ، فی امان اللہ، وسدے رہو تے ہسدے رہو۔